صدر مملکت آصف علی زرداری ءَ چینی مزن وزیر لی چیانگ ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں دو نیمگی کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ ءُ دو نیمگی سیادی ءِ جتائیں پڑ ءَ ہیال ءُ لیکہ ہم درشان کتگ۔ گند ءُ نند ءَ پاک چین اقتصادی راہداری ءِ دومی مرحلہ ءِ سرا ہم گپ بیتگ۔ توانائی، سائنس ءُ ٹیکنالوجی، انفراسٹرکچر ءُ زرعی پڑ ءَ تعاون ءُ بیپاری برادری ءِ روابط گیش کنگ ءِ سرا ہم گپ بیتگ۔ کوئٹہ ءَ آل تفتان رخشان بیلٹ ءِ ٹرانسپورٹرز راہشون بشمول چیئرمین میر محمود خان بادینی، صدر بلوچستان ٹرانسپورٹ میر سعید احمد لہڑی ءَ واکدار ءَ چہ لوٹ کتگ کہ آ دراجیں روٹس ءِ مسافر کوچ ءِ ٹرانسپورٹرانی جائز لوٹ بہ منیت، آ کہ کوئٹہ ءَ چہ خیبر پختونخوا، پنجاب، سندھ، تفتان، ایران بارڈر رواں۔ اگاں لوٹ منگ نہ باں گڑا اے دگہ ٹرانسپورٹرز ہم زہرشانی ہوار باں۔ بلوچستان ءِ ضلع سوراب ءِ نزیک ءَ کوئٹہ کراچی مزن دگ ءَ سئے گاڑی ڈک وارتگ۔ لیویز واکدار ءِ ردا ناگاڑ ءِ جاہ ءَ تیز رفتاری ءِ سبب ءَ سئے گاڑی بے قابو بوان ءَ یک دگری ءَ گوں ڈک وارتگ۔ ویل ءَ پنچ مردم بیران، چار ٹپی بیتگ۔ ٹپی نادراہ جاہ ءَ برگ بیتگ ءُ چشکہ بیران بیوکیں ءُ ٹپی کوئٹہ ءَ چہ سیادی داراں۔ پاکستان ءُ چین ءِ انٹیلیجنس شیئرنگ ءُ سیمسری فورسز ءَ محفوظ جوڑ کنگ ءِ واستہ کمک ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ چینی صدر شی جن پنگ ءِ اشائی ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءُ چینی صدر ءِ نیام ءَ ہاسیں موضوعانی سرا گپ ہال بیتگ۔ اے نیام ءَ محسن نقوی ءَ چینی صدر ءَ چینی شہریانی سیکیورٹی ءُ ناشرکاری ہلاپ جتا جتائیں زرتگیں گامگیجانی بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی پاکستان ءِ واستہ یک مزنیں ہترہ ئے جوڑ بیتگ، مارا گرین پاکستان ءِ نیمگ ءَ روگ کپی، ما دیری کت نہ کنیں۔ اسلام آباد ءَ موسمیاتی بدلی ءِ سرا میان استمانی کانفرنس ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ آلودگی ءَ مئے بار کم ایں، ما درستاں چہ گیش موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں ملک ءَ ہوار ایں۔ لاہور ہائی کورٹ ءَ پیکا ترمیمی ایکٹ 2025 کالعدم قرار دیگ ءِ درخواست ءِ سرا بنجاہی حکومت ءُ اے دگہ فریقاں نوٹس شنگ کنگ بیتگ۔ فیڈرل یونین آف جرنلسٹ ءِ نیمگ ءَ چہ دائر درخواست ءَ گوشگ بوتگ، قومی اسمبلی ءَ پیکا ترمیم بل منظور کتگ، آئی ءِ تہا فیک انفارمیشن ءِ سرا 3 سال بندیگ ءُ جرمانہ ءِ سزا بیتگ۔ درخواست گزار ءَ موقف اختیار کتگ کہ پیکا ترمیم ایکٹ آئین دئیوکیں آزادی اظہار ءِ ہلاپ ایں۔ کراچی ءَ ملیر ہالٹ ءَ ڈمپر ءُ موٹر سائیکل نیام ءَ ڈک ورگ ءَ چہ پت ءُ چک بیران، چشکہ مات ٹپی بوتگ۔ اے ویل ءِ ذمہ وار ڈرائیور ڈمپر ہوار فرار بیتگاں۔ خیبر پختونخوا ءِ ضلع کرک ءَ بہادر خیل پولیس چوکی ءِ سرا ناشرکارانی ارش۔ پولیس ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ سئے پولیس اہلکار شہید جبکہ شش ٹپی۔ چشکہ پسئی کاروائی ناشرکار تتکگاں۔ پولیس ءِ ردا شہید اہلکار عدنان نقیب اللہ ہوار اَنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ شہید اہلکار ءَ خراج عقیدت پیش کتا ءُ کہول ءِ مردماں گوں دلپدردی درشان کتا۔ یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ سفیر منیر اکرم ءَ اقوام متحدہ ءِ صدر سیکیورٹی کونسل ءَ گوں گند ءُ نند۔ منیر اکرم ءَ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ نمدی ہم پیش کتا۔ مقبوضہ کشمیر نگیگی انسانی حقانی لاپ ورزیانی نیمگ ءَ دلگوشی گور کنگ بیتا۔ نمدی ءَ گوشگ بیتا کشمیر ءِ سرا فیصلہ کنگ گامگیج زیرگ بہ بیت، قراردادانی سرا عمل کنائینگ بہ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت بندات بیتگ۔ 100 انڈیکس ءَ 112,000 ءِ حد بحال۔ اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس بیپار ءِ بندات ءَ 230 پوائنٹ ءِ گیشی ریکارڈ۔ آئی ءَ پد 100 انڈیکس ءَ 112,165 پوائنٹ ءَ ٹریڈ بیگ ءَ۔